حقیقت ہے یک طرفی الفت سزا ہے، خصوصی سزا ہے اچھک بھوڳݨی ہے۔ حقیقت ہے یک طرفی الفت سزا ہے، خصوصی سزا ہے اچھک بھوڳݨی ہے۔ ایندی حد حقیقی خدا ڄاݨدا ہے، اساں ساہ اخیری تلک بھوڳݨی ہے۔ ایندی حد حقیقی خدا ڄاݨدا ہے، اساں ساہ اخیری تلک بھوڳݨی ہے۔ ساݙی آہ الرسی، مچھرسی، اݙرسی، ساݙی آہ دی پیشی فلک بھوڳݨی ہے۔ حقیقت ہے یک طرفی الفت سزا ہے، خصوصی سزا ہے اچھک بھوڳݨی ہے۔ ایندی حد حقیقی خدا ڄاݨدا ہے، اساں ساہ اخیری تلک بھوڳݨی ہے۔ ساݙی آہ الرسی، مچھرسی، اݙرسی، ساݙی آہ دی پیشی فلک بھوڳݨی ہے۔ جیڑھے ساݙے مونڈھیں تے مصروف ٻیٹھن، ساݙی کرت کاری ملک بھوڳݨی ہے۔ جیڑھے ساݙے مونڈھیں تے مصروف ٻیٹھن، ساݙی کرت کاری ملک بھوڳݨی ہے۔ میں یک طرفہ الفت دے زندان وچ ہاں۔ میکوں جیڑھی ملسی سزا اوکھی تھیسی، میݙے بعد او وی جیکوں ونڄ ݙکھیسی، یقیناً اوندی ہر ادا اوکھی تھیسی۔ میں یک طرفہ الفت دے زندان وچ ہاں، اتھاں جیڑھی ملسی سزا اوکھی تھیسی، میݙے بعد جیکوں وی او ونڄ ݙکھیسی، یقیناً اوندی ہر ادا اوکھی تھیسی۔ مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے، حقیقت دوامی محبت کرینداں۔ اتھاں خاص لوگیں کوں ہر خاص چاہندے، مگر میں عوامی محبت کرینداں۔ خادم صاحب، میݙو جون نفرت دے تحفے بھڄیندے، میں ہاں انتقامی محبت کرینداں۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے، حقیقت دوامی محبت کرینداں۔ اتھاں خاص لوگیں کوں ہر خاص چاہندے، مگر میں عوامی محبت کرینداں۔ میݙو جون نفرت دے تحفے بھڄیندے، میں ہاں انتقامی محبت کرینداں۔ میں کہیں چڑھدے سجھ کوں سلامی نہیں ݙیندا، مگر اوکوں شامی محبت کرینداں۔ میں کہیں چڑھدے سجھ کوں سلامی نہیں ݙیندا۔ مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے۔ مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے۔ حقیقت دوامی محبت کرینداں۔ اتھاں خاص لوگیں کوں ہر خاص چاہندے، مگر میں عوامی محبت کرینداں۔ میݙو جون نفرت دے تحفے بھڄیندے، میں ہاں انتقامی محبت کرینداں۔ میں کہیں چڑھدے سجھ کوں سلامی نہیں ݙیندا، مگر اوکوں شامی محبت کرینداں۔ میکوں علم ہے جو محبت دے کیتے اتھاں آیا ہامی محبت کرینداں۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے، مزاجیں دے وچ کوئی عجب چاشنی ہے۔ حقیقت دوامی محبت کرینداں، اتھاں خاص لوگیں کوں ہر خاص چاہندے، مگر میں عوامی محبت کرینداں۔ میݙو جون نفرت دے تحفے بھڄیندے، میں ہاں انتقامی محبت کرینداں۔ میں کہیں چڑھدے سجھ کوں سلامی نہیں ݙیندا۔ میں کہیں چڑھدے سجھ کوں سلامی نہیں ݙیندا، مگر اوکوں شامی محبت کرینداں۔ میکوں علم ہے جو محبت دے کیتے اتھاں آیا ہامی محبت کرینداں۔ محبت دے وچ اوکھ سوکھ آندے رہندن۔ میں کہیں چاڑھی لاہی کوں سݙ نہ مریساں۔ گناہگار ہاں اپݨے ورثے دے کیتے، میں کہیں بے گناہی کوں سݙ نہ مریساں۔